السلام عليكم ورحمة الله. سير يوتي كي داير؟ لاباس عليك؟ معك خوك يوسف. ها خويا، الدليل ديال اللي تحرقوا هنا في فرنسا، ها الطوموبيل تحرقوا هنا، وباش تعرف الناس شنو واقع هنا خويا في فرنسا، هذه البوسطة في واحد المنطقة سدوها كلها، سدوها. الناس اللي بغى يصيفط شبرا، اللي بغى يهز شبرا، ولا بغى سميتو يدير كلشي مسدود. ها داروا العود حطب سدو. سي فيرمي مسيو. واه ils ont peur qu'on la crame. Oui mais bon, c'est une mauvaise pour nous. C'est ça. Hein? Donc celui, si vous voulez prendre un recommandé, vous voulez retirer de l'argent, vous voulez voilà, ben vous êtes dans la merde. Merci. Allez. دي من شاء الله الوطن الملكي.